السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. شكرا لله مهرباني الحمد لله. الحمد لله شيخ، چونکہ ماشاءاللہ رمضان آخری اشرا چلا گئے، خاص طور پر اچھی کے سوال استن جو استے اعتکاف میں بارے بھی استا مختلف سوال ہیں، ما کوشش کریں کہ انشاءاللہ تعالی کے اچھی براتن سوال استا میں اپ تک تو کا تاکہ یوٹیوب تو کا اپلوڈ ہو تاکہ براتن جو استے مسئلے نہیں بارے اولی سوال شیخ صاحب یہ وڑے کہ ان کے وبائی جو استے اچھی کے مرض چلا گئے کرونا وائرس یا کسی وجہ بعض ملک تو کا تنگی تک بھی جو استے احتیاط کر گئے گئے تو بعض ملکن تو کا کہ یورپ ملک چاہے بعض جگہ کرفیو بھی لگ گیا تھا معاملات ان صاحب، تو یہ صورت ہے کہ اعتکاف نند ضروری ہے کہ نہ؟ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد چا درستا پیسر مبزان کہ آیا اعتکاف لوگ اتحا بھی یا نہ وقت کے مسجد بند اکوجا اعتکاف کنا، ہمیں سوال اصل آیا موت لوگا اعتکاف بکنے یا چوم بکنے یا اگر ما اعتکاف منندے ما گناہگار یا نہ. اول مردم بزن کہ اعتکاف کنک سنت ہیں اور آ فرد و ضروری علمی نہیں کہ مردم ضرور ہر حال اعتکاف بکام، اور دومی اعتکاف بغیر مسجد تا دگی جگہ نہ بھی اتوری مردین بھی شر یا جنین بھی شر، انچو کہ اللہ رب العالمین بیان فرمانی و انتم عاکفون فی المساجد کہ شما نشتگ اعتکاف میں مسجد تا چدا معلوم بھی مسجد تاچ ابے دگ جاگے اعتکاف نبی جمہور علماء کول ہمیشہ الا حنفیہ نے کر رہا جانے آدم جواز ہے کہ لوگا اعتکاف بکاں، بلے صحیح ہمشے کہ اعتکاف بغیر مسجد تا دگ جاگا نبی. اور دوہمی یہ حکم تھا کہ اللہ رب العالمین قرآن تھا گشی وانتم عاکفون فی المساجد، یہ خطاب مردین و جانے درستان واسطہ ہیں، اور میں بیچارہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اعتکاف کو تھا مسجد تہا اور آئی لوگ بانو کا اعتکاف کو تھا مسجد تہا، وہ صحابہ کرام تابعین درست اعتکاف مسجد تہ کو تھا، اور ہمیں وڑا بلکہ چیزیں سرا اجماع رہتے علماء ذکر کو تھا، ہنچو کہ امام قرطبی، ابن عبدالبر، ابن قدامہ اور دیگر بازینیہ کے اعتکاف ضروری و علمی کہ مسجد تہ بھی دگ جاگ اعتکاف نبی. اے اعتکاف کنک چیئے ای سنت اجماع چیز سر اختلاف نہیں کہ فرض نہ ہیں، الا یک مردم اگر نظر کول کو تگا کہ میں مثلا آئی کول کو تگا زبانی کہ میں اعتکاف کنا آئی سر ضروری و علمی کہ اعتکاف بکا آیا ہوتی اعتکاف ہر حالا پورا کنگی ہیں، بلے نو کہ مسجد بند اعتکاف کنک سنت ضروری و علمی نہیں تا رخصت اجازت تو اعتکاف کو اتنا کنے ضروری و علمی نہیں کہ تو ہر حالا قانون نے خلاف ورزیہ بکن برو کہ شما منہ بند کنے یا ہرچی کنے، بلے مر رہا ہوں تی اعتکاف کنا یہ ضروری و علمی نہیں، ہر مردم یا کہ گوستگین سال اعتکاف کو تا یا ساری سال پابو نشتا آہیا ای نیت و ارادہ ہستے اللہ رب العالمین بغیر آئی نندگا آہیا ثواب آدھا، مثلا یک ہنچے مردمی کہ گوستگین سارا ننشتا بلے ای سالا اپور از بودتا ارادہ کتا نیتی داشتا کہ میں ای سالا اعتکاف مسجد تا نندا، بلے اگر نیشتا یا اللہ رب العالمین مہربانی آیا نیت مطابقہ ثواب دا، اور مسجد کے بندہ لوگان اتہا ہے چھوڑا اعتکاف کنک جائز نہ ہے جمہور علماء نزدیکہ. اجا دے سوال سی کہ روچی کے دورانا چونکہ انسان دنتانا نہیں بڑے بڑے گوشت ہے تو کچھ خون در کے دیں تو خون درائے گا چھے یہ جو اس سے روچی ختم بھی اکینا. اول میں بزانے چھے درستان پیسر ہر چیز بغیر انسان اختیار انسان نکا ایر شو آئی نلوٹ ہے غیر اختیاری طورا آئی روچک نفروشی، ہمیں وڑا خون چہ ہاروک اندر کے مثلا ایسا ہی نہیں خون درد کو آئی نکہ شو آہش سرپد نہیں شی روچکتا ہیچ وڑے اثر نہیں ہے، البتہ چونائی مردم بزام کہ روچک چہ ہما چیزہ پروشی کہ توتی نکہ راہی دیے آتای جسم چیزی مبی لہت علماء اکشی ای خون کے چہ ہاروک اندر کے تی جسم تہی چیزی، البتہ خون ایر برگ و چونہ یا غیر رمضان و رمضان ہر ٹیمہ مردم خونہ ایر مبا عام رمضان ہم خونہ ڈننا چگل بدا روچگی حالتا ہم خونے چیزے کے افضان کے منی دا پھون دیا گائیں بہتر ہمشی
ڈنہ ای خونا چگل بدن یا ٹیشوی چیزی ہم دا بکن کہ ہمائی سرا خونی چیزی بی بی البتہ غیر اختیاری طورا آئی نلوٹے اگر چیزی ایرشو پرشی آئی روچک نہ پروشی جی وجہ دے سوال پتہ میں بارہ ہیں سوال شک کے روچگی دوران خون دیک یا اگر بیماری خون ضرورتی تو ملتات کا جی ای بارہ علماء نے اختلاف ہے کہ ایا روچگی حالتا روچا مردم خون داد کا یا نہ کام او امام احمد بن حنبل ابن تیمیہ ابن باز ابن عثیمین ایشان کول ہمشین کے روچگی حالتا مردم خون داد نہ کام الا لحت علماء ای گوشا کہ ہمیں چا خون داد کا مثلا ہمیں کہ روتی خون ٹیسٹا کا کم مل خون کا شی کسانو کے ہم سرنجے تہا ہونے چیزے کا شی پر ٹیسٹ واسطہ شی جواز ہے بلے خون دات نہ کام اہمی حدیث حضورا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں افطر الحاجم والمحجوم کہ ہما کے حجامہ کان یا ہما کے حجامہ بوا گائیں دوئے نانے روچک بزن پروشتا ایک شن کم مکن خون ایدان پا ہمیں ٹیسٹ واسطہ پروانے زیادہ ہی خون کشت نہ کام بلے البتہ جمہور علماء مثلا امام ابو حنیفہ رحم اللہ امام مالک امام شافعی اسین ان کرا پ خون در کنگا پ حجامہ کنگا روچک نہ پروشی نو علماء گشن کہ پ حجامہ یا روچک نہ پروشی گڑا پ خون کا شگا ہم روچک نہ پروشی پرچہ حدیث ہا امام مسلم ذکر کو تھا ان نبی صلی اللہ علیہ وسلم احتجم وهو صائم پیغمبر صلی اللہ علیہ وسلم روچگا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حجامہ کو اور ہمیں وڑا انس بن مالک رضی اللہ عنہ جس کنگ بو کہ آیا شما روچگی حالتا حجامہ کنگا ناپسند کنے پرمانتے ما یہ واسطہ ناپسند نکنے بلکہ ما ہمیں واسطہ نکنے کہ تاکہ مردم کمزور ما بھی روچگی حالتا اور ہمیں وڑا ما بچاریں بعضیں صحابیان چے ثابتیں کہ اہاں روچگی وحدہ حجامہ کتا مثلا عبداللہ بن عمر عروہ بن زبیر سعد بن ابی وقاص ای صحابہ کرام رضی اللہ عنہما روچگی حالتا حجامہ کتا چدا چی ہمیں معلوم بھی کہ خون دیا گا روچگ نپروشی یعنی یک مردمی خون دا رمضان روچا ہے روچگ نپروشی بلے احتیاط و بہتر و شتر و افضل تر ہمشی مردم روچا خون مدا پرچہ تو روچا خون نہ دیا تو چی اختلاف درکا ہے بہتر ہمشی مردم روچا خون مدن شپا بدن بلے مثلا ہنچے ضرورت ارجنٹی تبرات اسپتال داخلے یا ناکوئے یا چوکے یا رشتہ دارے اسپتال خون نے آئی اپریشن ہنو تر ہر حالہ ہون دیا گئے اوڑا خون بدے پروانے اور انشاءاللہ روچک نہ پروشی شیخ صاحب دیکھ سوال ہے سوال شن کے برات سوال تھا کہ اللہ رسول سوم داودی پرچا نکوتا وجہ شن کے اللہ رسول زندہ فرماتا کہ افضل تر روچگی جی اسی تھا شک نہیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں ان احب الصیام الی اللہ تعالی صیام داؤد کہ اللہ رب العالمین نزدیک کا بہترین روچک داؤد علیہ السلام ہے گئے کہ آپ پورے زندگی روچے روچے گا تو روچے وارتے یعنی پورے زندگی یک روچے روچے گا یک روچے وارتے داؤد علیہ السلام ہے تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم گو کہ ای روچگی افضل ترین اور پرچہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ کو ای چیزہ مردم بزن کہ ای چیزہ ہیچ شک نہیں کہ بہترین روچگی ہمشے پرچہ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانے بلے رسول اللہ صلی اللہ علیہ وسلم روچگ نداشت وجوہت باز بود کنا یکی کہ رسول اللہ صلی اللہ علیہ نفلی روچگی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دگہ ہنچیں کار بودتا کہ آ کاران کنک ضروری و علمی ترین روچگی حالتا ہاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم آ وڑا کت نکا کہ ہما وڑا آ کاران کنک حق کے تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم پمشن بودتا اور دگی علماء بعضی وجوہات بیان کنا مثلا اگر یک مردمی لوٹی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم رندگیریا بکن و تی زندگی ہمائی وڑا بگوازینی اگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم ای وڈ بکتیں پا اقتداء کنو کانی واسطہ مشکلہ کہ اچھوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم رندگیریا کنا آئی ہنچی روچے روچگیں روچے روچگ نہیں پا اقتداء کنو کانی واسطہ گرانی بو اور سیمی پیغمبر صلی اللہ علیہ وسلم امت واسطہ آسانی لوٹتا گرانی نہ لوٹتا
پرچه روچه روچک به روچه نبه این مردم مشکل لگی اور گران لگی. رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقتی که دو کار اختیار دیگ بو، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہما کار زو که آسان تیرے، پرچه تاکہ امت پریشان مبی. پیغمبر صلی اللہ علیہ وسلم و تی امت ہم گمبر بودتا، آئی نلوٹی تا پا مردمانی واسطہ ہنچیں کاری بی بی که پریشانی بی بی. اور یہ ہم بودکان کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر روچک ببودتے مردما اقتدا کو صحابہ کراما، اللہ رب العالمین پدا روچک ہمیں وڑا فرض کو. ہنچو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم سے شپا ترا ہوئی ہے نماز واند صحابہ کراما، پدا ہما اندازہ صحابہ کرام مشبوتا چارم شپا پڑے رسول اللہ صلی اللہ علیہ وسلم تم پجرا در نیت گوشتے میں ہمیں واسطہ در نیت کگا کہ منا ترستا کہ ای نماز چمی سرا فرض مبی. پیغمبر صلی اللہ علیہ وسلم رمضان جماعت یلدا ہمیں وجہ کہ یہ نماز فرض میں بھی اور پدش میں سارا مشکل میں بھی ہمیں وڑا بوت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم شہر روچگ یلا داتا بلے یہ چیز مردوں بزن کہ افضل تر روچگ ہم شہر شکل ہے. مجھے سوال ہے کہ جک حدیث عبرات یا بیان کو تا عبرات سوال ہے کہ حدیث صحیح ہے یا کہ نہ. ہاں حدیث ہے کہ یک مردوں میں اگر وضو پہ کہاں وضو بعد وہ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ تو جنت اشتے دروازہ پچبا، یہ حدیث ہے حقیقت سے؟ جی اسے شک نہیں کہ یہ صحیح حدیث امام مسلمہ روایت کو تھا. حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ بیان فرمانی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں ما منکم من احد یتوضا فیسبغ الوضوء ثم یقول اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک له واشہد ان محمدا عبدہ ورسولہ الا فتحت له ابواب الجنۃ الثمانیۃ یدخلها ایھا شاء. کہ پیغمبر علیہ السلام و السلام بیان فرمائند ہر کسی کے دز نماز بگی یہ چون بلاہیں فضیلت ہے، ایک بلاہیں فضیلت ہے بلے ما مسلمان چمشی ہم بے حال ہیں کسان عمل ہے اہی اجر و مز اللہ رب العالمین پا مسلمان واسطہ باز کتا بلے ما چوتی کوتاہیا چوتی سستیا کہ یہ دعائے وانگا تر دہ سکنا گیشتے ہم نرگی بلے ما ہمشی وانگ ہمارا واک نہ کھا یا ما بے حال انگیشتے بعد ہی وڑن چیزاں مردم ہچ بے حال میں بھی شان علمی بکن و تسرا اور یادش بکن حیالا بھی شان وانگا. پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائند ہر یک کی چشمہ دز نماز بگی اور وہ تی دز نماز شرن وڑیا بگی ہما وڑا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سوچ داتا پدا ہمیں دعایا بوانی اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ آئی واسطہ جنت ہشتیں دروازک پچکنک بان. یہ حدیث پیغمبر صلی اللہ علیہ وسلم گپ پہ اور گپ پہ تا ہچ شک نہیں بلے آیا ہر مردم کے مثلا ایک مردم شرک تہا مبتلا ہیں گناہ تہا مشرک قبر سوچدہ کہاں یہ دعایا وانی ہمائی واسطہ ہم جنت دروازک پچ بان یہ ہما مردوں کی آہیا کلمات آنے سرا یقین بھی بھی بھروسہ بھی بھی یہ نا یا کہ قبرہ سوچدہ کن تو یہ دعایا وانی آئی واسطہ پچ نبا پرچہ کہ مشرک واسطہ اللہ جنت حرام کو تھا مردم یقین بھی بھی ہیں چونکہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں ہر کسی کے دز نماز گی شر اندازی پدا بکشی اشہدو من گواہی دیا یعنی من گوتی زبان گواہی دیا دلے تہا یہ چیزیں اقرار کنا او مننا اور منع یہ چیزیں سرا یقین ہا اور میں مردمان دیما یہ چیزیں بیان ہم کنا اشہد ان لا الہ الا اللہ کہ اللہ چی علاوہ دگا معبود نہیں دگا عبادت لائق نہیں ہر چی کی آہن دیما سر جہل بو گائیں عبادت بو گائیں غیر اللہ یا توار جنک بو گائیں آ درستانی ردا بکاں اے ہم نہ کہ ایک مردوں میں گوشی ماں یہ چیزیں سرا یقین کریں بھلے منا گو عید کے مذاہب کار نے عید کا فرق کار نے میں شان ردا نہ کنا تاکہ من درمیانہ راہ زورا اے ہم نہ بلکہ زبان سرا یہ چیزیں اقرار بکاں کہ اللہ رب العالمین اچ علاوہ دیگر عبادت لائق نہیں اور ایک غیر اللہ عبادت کنا اے ردا اے گمراہ اچ دین اسلام دورا یہ چیزیں ہم اقرار ہم بکاں اور وہ اشہد ان محمد عبدہ و رسولہ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اللہ رسول آہی بندیں یہ چیز اقرار کا آئی دعایا وانی آہی یقین ہے تو ہیچ شک نہیں کہ اللہ رب العالمین آئی واسطہ جنت ہشتے دروازگاں پچکا. مہربانی اللہ شکر جزائے خیر بدا. السلام علیکم ورحمۃ اللہ تعالیٰ.